دا چکم عاشورہ لسما دیوانی آدم علیہ الصلات والسلام نہ چکل غلطی شوی وا اللہ توبہ قبول کڑے و نہ دا عاشورہ ورز دا لسما دا محرم الحرام ام پ دی باندی ابراہیم علیہ الصلات والسلام اللہ دا نمرود دا وور نہ نجات ول ور کڑے بچ کڑے و ام پ دی باندی اللہ موسی علیہ السلام تا دا فرعون نہ نجات ور کڑے و نو نبی کریم صلی اللہ علیہ وسلم چی مدینی منوری تا ہجرت وکو نو یہود روجنی وا لسم دا محرم بانی دی روجنی وا نبی کریم صلی اللہ علیہ وسلم تا پوسکو تاسو دا روجولی نیسی اگر چی دا دیونا صرف تا پوسکو نور دا روجن نبی کریم صلی اللہ علیہ وسلم پا مکہ کم نیوا نو آگوی وی چی دا من ذکر نیسو چی پا دیو رز بانی اللہ تبارک و تعالی موسیٰ علیہ السلام تا دا فرعون نا نجات ور کرو فرعون دا دسترگو پا مخ کی غر کرو او موسیٰ علیہ السلام تا نجات ور کرو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائل نحنو احق بی موسیٰ منکم من ستاسونا دا موسیٰ علیہ السلام سر دا تعلق او دا آغیز سر دا رشتی زیاد حق داریو داغستا سنم زیاد احترام کو او حکم کو روجو نیسی مخیم جسنگنیو اسم خدا روجہ فرض وا دا رمضان المبارک دا میاشتی دا پرس کے دونا پس بیادا نپلی پاتشوا یعنی دا مستحب روجہ دا نپلی دا دیر لوی اجر دے پکی چچاو نیوا البتا دوم رو اکڑل چونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یو قائدہ مقرر کردے وا چتاسو با دا یہود مخالفت کوئی نو آغوی دا لسم روجہ نیوا نبی کریم صلی اللہ علیہ وسلم طریقہ و خودلا تاسو اسرا یوا بلا ملگری کی نو کما یوا تاسو تا اختیار دے توسرو دا نا ہم اسرا ملگری کوئی او که یو لسم اسرا ملگری کوئی خود دو روجی ونی سی دیر لوی فضیلت اور دیر لوی اجر بیان لا الہ الا اللہ لا الہ